السلام علیکم دوستو، میں محمد اکرم تہاݙا ہوسٹ۔ تساں ݙیہدے پیو یوٹیوب چینل گھلو بابا۔ اڄ میں ملاقات تہاݙی ہک چرواہے نال کریندا پیاں، جیڑھا سارا ݙینہہ ٻکریاں چریندے تے اپݨی محنت نال اپݨا حلال دا رزق کھمدے۔ السلام علیکم سائیں۔ السلام علیکم۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے سائیں۔ کیا ناں ہے تہاݙا؟ میݙا ناں الہی بافا سائیں۔ اچھا، اے کݙاں کنوں چریندے ودو؟ کݙوکے دا سائیں، ݙاہا سائیں۔ اچھا، اے تہاݙا ابے سائیں ہوری ایہو کاروبار کریندے ہن؟ کائنا۔ تہاݙا اپݨا وی مال ہے یا لوکیں کنوں گھندے وے تے ولا پلیندے وے؟ مال لوکیں کنوں گھندے پلیندے۔ اچھا، غریب وے تساں؟ جی ہاں، اللہ ݙیسو پیسے تنخواہ۔ ہاں، تنخواہ تہاکوں ملسے۔ اچھا، اے کتنا ڈھیر عرصہ تھی ڳیا تہاکوں چریندے؟ 20، 22 سال تھی ڳئے سائیں۔ ماشاءاللہ، 20، 22 سال تھی ڳئے تہاکوں۔ اے تہاکوں وݙے مال دا وی شوق ہے پالݨ دا یا صرف ایہے پالݨ؟ وݙے دا ہے شوق، چھوٹے دا ہے شوق، سب شوق رکھ۔ اچھا، ولا انہیں کوں شام کوں ولا کوئی شے کھویندے وے یا سارے ݙینہہ ٹر پھر ویندے؟ ٹر پھر ویندے، بعد ذرا کوئی گزارا کر ویندے۔ تہاݙا سال دا مطلب ہے جیڑھا خرچ ہے گھر دا، انہیں دے ویچ وٹا تے تہاݙا پورا تھی ویندے؟ چل ویندے گزارا۔ اچھا، گزارا تھیندا پئے؟ ہاں، اللہ مالک ہے۔ اچھا، تساں اتھے ملک عظمت صاحب دی وستی ٻیٹھو؟ کائنا۔ ہاں۔ اساں ٻیٹھوں او ٹھارے خان دی وستی۔ ٹھارے خان دی وستی۔ او چوکھا دور ہے اتھوں؟ نزدیک ہے۔ اچھا، نزدیک ہے۔ ہاں۔ سارا ݙینہہ اپݨی روٹی شوٹی توں نال چا تے امدے وے، پاݨی شاݨی؟ روٹی کھا تے امدوں، پاݨی بھری ودے رہندوں، پیندوں ودے، کھمدوں ودے، ٹردوں ودے، پھردوں ودے۔ اچھا، اے نکا ٻال ہے جو گھدی ودو تساں، اے کوئی تنخواہ تے کھڑا ہے یا اپݨا ہے؟ نہ، ایندے اپݨیاں ٻکریاں ہن۔ اچھا، ایندے اپݨیاں ٻکریاں ہن۔ ہاں۔ تساں ہݨ مطلب ہیں کم وچ خوش ہو؟ میں خوش ہوں تے بھائی مجھے وہاں کر۔ اچھا، تساں اپݨا، میکوں اے پتہ لڳے، تساں نماز روزے دے وی نال ایندے پابند وے، تساں او پڑھدے وے؟ اوہی پابند ہوں، اے پابند ہوں انہاں دے پچھوں وی۔ اچھا، جمعہ نماز وی پڑھدے وے؟ ہاں، انہاں کوں روز پاݨی ݙیندے۔ اچھا، اچھا، اللہ پاک تہاکوں ہیں مال دے وچوں رزق ݙیندا پئے۔ ݙیندے پئے، اللہ مالک ہے۔ ساری وستی دا، علاقے دا ہک محنت کش بندہ، سارا ݙینہہ بھیݙاں ٻکریاں نال کم کریندے، چریندے۔ تے او سارا ݙینہہ اپݨا روٹی پاݨی شودا بیچارہ نال چا تے ٹردے، بوتل پاݨی دی ݙیہدے کھڑے، اس نال شودا بھری ودے۔ اتنی محنت طلب ہے کہ نماز دا پابند، روزے دا پابند، تے اپݨا اے کم کریندے اپݨے نیک نیتی دے نال۔ اللہ برکت، مال دے وچ برکت ݙتی ہے تے اے کم چلیندے ودا سارا ݙینہہ۔